خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىجتىمائىي ئالاقە تورلىرى ئارقىلىق كەڭ كۆلەملىك تەسىر كۆرسىتىش ھەرىكىتىنى قانات يايدۇرۇۋاتقانلىقى نۆۋەتتە چەت ئەللەردىكى تەتقىقات ئورۇنلىرى كۈچلۈك دىققەت قىلىۋاتقان بىر مەسىلىگە ئايلاندى. ئاۋسترالىيە ئىستراتېگىيە ۋە سىياسەت تەتقىقات مەركىزى، ئاسپى، ۋە قوغدىغۇچىلار تەشكىلاتى بۇ ھەقتە دوكلات ئېلان قىلىپ، خىتاينىڭ تەسىر كۆرسىتىش ۋە ساختا ئۇچۇر تارقىتىش ھەرىكىتىنىڭ بارغانسېرى مۇرەككەپلىشىۋاتقانلىقى ۋە تەسىرىنىڭمۇ كۈچىيىۋاتقانلىقىنى ئاگاھلاندۇرغان. بۇ ئورگانلارنىڭ دېيىشىچە، خىتاي بۇ ھەرىكىتىدە ئاساسلىق دېموكراتىك دۆلەتلەرنى نىشان قىلىپ، ئۇلارنىڭ دۆلەت ئىچى سىياسىتى، تاشقى سىياسىتى، بىخەتەرلىك ۋە مۇداپىئە سىياسەتلىرىنى قالايمىقانلاشتۇرۇشقا مەركەزلەشكەن. تېخىمۇ مۇھىم بولغىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ تەسىر كۆرسىتىش ۋە ساختا ئۇچۇر تارقىتىش ھەرىكىتىگە ئۇچراۋاتقان دۆلەتلەردىكى سىياسەت بەلگىلىگۈچىلەر ۋە خەلق ئاممىسى بۇنى تېخى يېتەرلىك دەرىجىدە ئىدراك قىلىپ بولالمىغان بولۇپ، بۇ ھەقتىكى تونۇشنى ئاشۇرۇش تولىمۇ زۆرۈر ئىكەن. ئاۋسترالىيە ئىستراتېگىيە ۋە سىياسەت تەتقىقات مەركىزى بۇ ھەقتە ئېلان قىلغان جامائەت پىكرى ئۈستىدىكى ئويۇن ناملىق مەخسۇس دوكلاتىدا مۇنداق دېگەن: خىتاي ھۆكۈمىتىنىڭ تەسىر كۆرسىتىش ھەرىكىتىگە ئاساسلىق نىشان بولۇۋاتقان دېموكراتىك دۆلەتلەردىكى سىياسىي رەھبەرلەر، تەدبىر بەلگىلىگۈچىلەر، شىركەتلەر ۋە خەلق ئاممىسىنىڭ بۇ ھەقتە چۈشەنچىسى يوق. دېموكراتىك دۆلەتلەردە ئىنتېرنېت كەم بولسا بولمايدىغان ۋە ناھايىتى ئەركىن ئېچىۋېتىلگەن بولغاچقا، ئۇلارنىڭ تەسىرگە ئۇچرىشى تېخىمۇ قولاي بولماقتا. ئاۋسترالىيە ئىستراتېگىيە ۋە سىياسەت تەتقىقات مەركىزىنىڭ جامائەت پىكرى ئۈستىدىكى ئويۇن ناملىق دوكلاتىنىڭ ئاپتورلىرىنىڭ بىرى ئالبېرت جاڭنىڭ بىزگە دېيىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ توردىكى تەسىر ھەرىكىتىنى كۈچەيتىشتىكى سەۋەب ئۆز ھاكىمىيىتىنى قوغداش، سىياسىي ۋە ئىستراتېگىيەلىك مەقسەتلىرىگە يېتىشنى مەقسەت قىلىدىكەن. ئۇ بىزگە ئېلخەت ئارقىلىق قايتۇرغان جاۋابىدا مۇنداق دېگەن. يېقىنقى يىللاردىن بۇيان، ئىنتېرنېت ئالاقە تورىنىڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قىممەت قارىشى ۋە ئىدىيەلەرنى تارقىتىش ئىقتىدارى كومپارتىيىنىڭ مەۋجۇتلۇقىغا بىۋاسىتە تەھدىت دەپ قارالدى. شۇڭا خىتاي رەئىسى شى جىنپىڭ ئىجتىمائىي تاراتقۇلارنى ئاساسلىق جەڭ مەيدانى دەپ جاكارلاپ، تەسىر كۆرسىتىش ھەرىكەتلىرىنى كەڭ قانات يايدۇردى. خىتاي كومپارتىيىسى دۆلەت ئىچىدە كومپارتىيىنىڭ مەۋجۇتلۇقىنى كاپالەتكە ئىگە قىلىش ۋە ئۆزىگە پايدىلىق تاشقى مۇھىت يارىتىش ئۈچۈن توردا ۋە تور سىرتىدا مۇنازىرە كۈچىنى ئاشۇرماقتا. ئۇ خەلقئارالىق كۈن تەرتىپلەرنى بەلگىلەش ئارقىلىق سىياسىي، ئىقتىسادىي ۋە ئىستراتېگىيەلىك مەقسەتلىرىگە يەتمەكچى. ئامېرىكىدىكى قوغدىغۇچىلار تەشكىلاتىمۇ 23-ماي كۈنى خىتاينىڭ پاراكەندىچىلىك سېلىش ۋە ساختا ئۇچۇر تارقىتىش ھەرىكىتى ھەققىدە مەخسۇس دوكلات ئېلان قىلغان بولۇپ، ئۇلار بۇ دوكلاتىدا خىتاينىڭ بۇ ئورگانغا قاراتقان ھۇجۇمىنى نۇقتىلىق پاش قىلغان. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، خىتاينىڭ پاراكەندىچىلىك سېلىش ۋە ساختا ئۇچۇر تارقىتىش ھەرىكىتى ھەر قېتىم بىرەر ئورگان خىتاي ھەققىدە مۇھىم دوكلاتلارنى ئېلان قىلغان مەزگىلدە كۈچىيىپ كېتىدىكەن. مەسىلەن، بۇ تەشكىلات 2022-يىلى 9-ئايدىكى دوكلاتىدا خىتاينىڭ ئامېرىكىنىڭ نيۇ يورك قاتارلىق بىر قانچە چوڭ شەھەرلىرىدە ئاتالمىش ساقچى پونكىتلىرىنى قۇرۇپ، ئامېرىكا زېمىنىدا قانۇنسىز ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى ئاشكارىلىغاندىن كېيىن، خىتاينىڭ دۆلەت قوللىشىدىكى ساختا ئۇچۇر تارقىتىش ھۇجۇمى ۋە پاراكەندىچىلىك سېلىش ھەرىكىتى بىردىنلا كۈچەيگەن. دوكلاتتىن كېيىن تۋىتتېردا بۇ تەشكىلاتنىڭ ئىسمى بىلەن نۇرغۇن ساختا ھېساباتلار ئېچىلىپ، نەچچە ئون مىڭلىغان ساختا ئۇچۇر ۋە ياكى مەزمۇن بىلەن ئالاقىسى بولمىغان ۋىدېئولار تارقىتىلغان. مۇھاپىزەتچىلەرنى قوغداش تەشكىلاتىنىڭ قارىشىچە، ئۇلارنىڭ بۇنداق قىلىشى تۋىتتېر تورىنى ساختا، ئالاقىسىز ۋە ئەخلەت مەزمۇنلار بىلەن تولدۇرۇۋېتىش ئارقىلىق ئەسلىدىكى ئۇچۇرنى غەرق قىلىۋېتىشنى كۆزلەيدىكەن. ئۇلارنىڭ دېيىشىچە، 2022-يىلى 11-ئاينىڭ 17-كۈنىگە قەدەر تۋىتتېردا بۇ تەشكىلاتنىڭ نامى بىلەن قۇرۇلغان 127 ساختا ھېسابات بايقالغان بولۇپ، بۇنداق ھېساباتلار بۈگۈنمۇ توختىماي قۇرۇلماقتا ئىكەن. ئوخشاش ھۇجۇم يەنە بۇ تەشكىلات يېقىندا خىتاينىڭ چەت ئەللەردىن مەجبۇرىي قايتۇرۇپ كېتىش ھەرىكىتى ھەققىدىكى دوكلاتنى ئېلان قىلغاندىن كېيىنمۇ يۈز بەرگەن. So I think that what the Safeguard Defenders report shows is it's all very deliberate in the sense that خىتايدا كىشىلىك ھوقۇقنى قوغداش تەشكىلاتىنىڭ تەتقىقات ۋە پائالىيەت ماسلاشتۇرغۇچىسى ۋىليام لىنىڭ دېيىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ توردىكى تەسىر ھەرىكىتىنى كۈچەيتىشىگە دىققەت قىلىش ۋە ئۇنىڭغا قارشى تەدبىر قوللىنىش لازىمكەن. The CCP has invested more in kind of offensive capabilities to go after critics. So they're using a variety of خىتاي كومپارتىيەسى تەنقىدچىلەرنىڭ پېيىغا چۈشۈشىنى كۈچەيتىۋاتىدۇ. يۇقىرىقى بۇ دوكلاتتىن كۆرۈنۈپ تۇرغىنىدەك، خىتاينىڭ ھەرىكىتى مەقسەتلىك. خىتاينىڭ دۆلەت ئاخباراتى ۋە ئىنتېرنېت تورىنى قوللىنىپ تۇرۇپ قىلىۋاتقان بۇ ھەرىكىتى ئۇچۇرنى قالايمىقانلاشتۇرۇشنى مەقسەت قىلغان. گەرچە مەن خىتاينىڭ بۇنداق تەدبىرلىرىنى بەك مۇۋەپپەقىيەت قازاندى دەپ قارىمىساممۇ، ئۇ يەنىلا كىشىنى بىئارام قىلىدۇ. Aggressive state-sponsored harassment. And now, you know, at least from the Safeguard Defenders report, it seems like Twitter is less responsive. ئىلگىرى تىۋىتتېردا ساختا ۋە دۆلەتكە باغلىق ھېساباتلارنى بىلىش ئاسانراق ئىدى. بىراق ھازىر ئۇنداق ئەمەس. شۇڭا مەن ئىجتىمائىي ئالاقە تورلىرى بولسۇن ۋە مۇناسىۋەتلىك ئورگانلار بولسۇن، بۇنىڭغا قارشى تەدبىر قوللىنىشى، خىتاينىڭ تور ئارقىلىق قىلىۋاتقان ھەرىكىتىنىڭ خاراكتېرىنىڭ ئۆزگەرگەنلىكىنى تونۇپ يېتىشى كېرەك، دەپ قارايمەن. خىتاي ھۆكۈمىتى بىر مەھەل يۇتۇب قاتارلىق تور بەتلەر ئارقىلىقمۇ ئۆزىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە مەجبۇرىي ئەمگەك سىياسەتلىرىنى ئىنكار قىلىدىغان تەشۋىقات ۋىدىيولىرىنى كۆپلەپ تارقاتقان ئىدى. 我们新疆总产的那个棉花是它达到520万吨，这代表什么？就因为有需求才会有这么大的量。 خىتاي ھۆكۈمىتى بۇ ۋىدىيولاردا ئاتالمىش ئۇيغۇر تور چولپانلىرىنى يارىتىپ، ئۇلارنىڭ ئاغزى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىنى رەت قىلغان ھەمدە يەنە ئاتالمىش شىنجاڭ پاختىسىنى چەكلىگەن ئامېرىكىنى تەنقىد قىلغان ئىدى. چەت ئەللەردىكى جۇڭگوغا قارشى كۈچلەرنىڭ شىنجاڭنىڭ پاختا كەسپىگە بېسىم ئىشلىتەلىشى مۇمكىن ئەمەس. ھە، كېلىڭلار، كېلىڭلار، پاختىلار. تەتقىقاتچى ئالبېرت جاڭنىڭ بىزگە دېيىشىچە، خىتاينىڭ بۇ تەشۋىقاتى غەرب دۆلەتلىرىدىكى ئاممىنى قايىل قىلالمىغان بولسىمۇ، ئەمما ئۇنىڭ سىرتىدىكى دۆلەتلەرنى، يەنى جەنۇبىي يېرىم شار دەپ ئاتىلىدىغان ئافرىقا، لاتىن ئامېرىكا ۋە ئاسىيا دۆلەتلىرىدە بەلگىلىك تەسىر ياراتقان. ئۇ بىزگە ئېلخەت ئارقىلىق قايتۇرغان جاۋابىدا مۇنداق دېگەن. خىتاي كومپارتىيىسىنىڭ ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىنى رەت قىلىدىغان تەشۋىقاتى بەزى رايونلاردا ئۈنۈملۈك بولدى. بولۇپمۇ مۇسۇلمانلار كۆپ سانلىقنى ئىگىلەيدىغان نۇرغۇن دۆلەتلەردە ئىشقا يارىدى. شۇنداقلا يەنە يەر شارىنىڭ جەنۇبىدىكى لاتىن ئامېرىكىسى، ئافرىقا، ئاسىيادىكى نۇرغۇن دۆلەتلەر ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى مەسىلىسىنى بىلمەيدۇ ياكى سۆزلەشنى خالىمايدۇ. خىتاي كومپارتىيىسى بۇ تەشۋىقات ئارقىلىق غەربتىكى ئاممىنى قايىل قىلىشتا ئانچە مۇۋەپپەقىيەت قازىنالمىغان بولسىمۇ، ئەمما ئۇ شەخسلەر ۋە كارخانىلارنى جىمىقتۇرۇشتا مۇۋەپپەقىيەت قازاندى. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات مەركىزى دوكلاتىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇنداق ساختا ئۇچۇر تارقىتىش ۋە تەسىر يارىتىش ھەرىكىتىنىڭ سەل قاراشقا بولمايدىغان ھالەتكە يەتكەنلىكىنى ئەسكەرتكەن بولۇپ، ئۇلار دوكلاتىدا، ئەگەر بۇ مەسىلە يەنە ھەل قىلىنمىغان تەقدىردە، خىتاي كومپارتىيىسى تور ئارقىلىق تەسىر كۆرسىتىش ھەرىكىتىنى كۈنسېرى كۈچەيتىپ، سىياسەت بەلگىلىگۈچىلەرنىڭ ئىقتىسادىي سىياسەتلىرىگە مۇۋەپپەقىيەتلىك تەسىر كۆرسىتىدىغان، كىرىزىس مەزگىلىدە جەمئىيەتنىڭ ئۇيۇشۇشچانلىقىنى قالايمىقانلاشتۇرىدىغان، رەھبەرلەرگە ياكى دېموكراتىك ئورگان ۋە جەريانلارغا ئىشەنمەيدىغان، ئىتتىپاقداشلىق ۋە ھەمكارلىقنى بۇزۇپ تاشلايدىغان، ژۇرنالىستلار، تەتقىقاتچىلار ۋە پائالىيەتچىلەرنىڭ خىتاي ھەققىدە توغرا ئۇچۇرلارنى تارقىتىشنى توسايدىغان ئەھۋال كەپ چىقىدۇ، دەپ ئاگاھلاندۇرغان. تەتقىقاتچى ئالبېرت جاڭ بىزگە قىلغان سۆزىدە يۇقىرىقىدەك ئاقىۋەتنىڭ كەپ چىقىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن دېموكراتىك دۆلەتلەر ھۆكۈمەتلىرى ۋە چەت ئەللەردىكى ئىجتىمائىي تاراتقۇ سۇپىلىرىنىڭ ئەمدى ئاكتىپ ئىنكاس ھالىتىدىن ئاكتىپ ئىستراتېگىيە ھالىتىگە تېزدىن ئۆزگىرىشى لازىملىقىنى، ئىتتىپاقداش دۆلەتلەر ھۆكۈمەتلىرى ۋە ئۇنىڭغا قاراشلىق ئاپپاراتلارنىڭ بۇ يېڭىدىن باش كۆتۈرۈپ چىقىۋاتقان بىخەتەرلىك خىرىسىغا قارشى ئورتاق تەدبىر تۈزۈشى لازىملىقىنى ئەسكەرتتى. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، بۇ پروگراممىنى ئىرادە تەييارلىدى. قانىلىمىزغا ئەزا بولغان ۋە بولىدىغان، تارقىتىپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزنىڭ يېقىندىن قوللاپ-قۇۋۋەتلىشى، تارقىتىپ بېرىشى، ھەمبەھىرلىشى بىلەن تېخىمۇ گۈزەل پروگراممىلار ئوتتۇرىغا چىقسا، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.